السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى، وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى، الله لا إله إلا هو، له الأسماء الحسنى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی بلوچ راج ءِ میریں بچ ءُ ماہکانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سبحان اللہ۔ له ما في السماوات وما في الأرض۔ چار جاگہ ءِ نشاندہی۔ ما في السماوات وما في الأرض، اے دو، وما بينهما، اے سے، وما تحت الثرى، اے چار۔ چار جہت انت کائنات کہ انسان اشاں مرت کن کہ اے جاگہ ہستن۔ له، اللہ وتی جندے گا۔ آسمانانی تہا ہرچی کہ خدائے وتیاں، تئی نہ او بنی آدم۔ اے ماہ ءُ استار ءُ اے ہور ءُ گوات ءُ اے موسم ءُ اے جہل ءُ برز خدائے وتی۔ ہرچی کہ آسمان ہا، وما في الأرض، ہرچی کہ زمین ءِ تہا ہست، معدنیات، آپ، درخت ءُ دار، موسم، قسمہ قسمیں جلوناکیں زمین، ویرانگیں زمین، ہاک، ریک، کوہ، ڈن، ڈگار، تل، پٹ، میدان، گیابان، له، تمام۔ اے زمین ءِ تہا ہم ہرچی کہ ہست تو گندے یا نہ گندے، آسمان ءِ تہا ہرچی کہ ہست چہ توئی گندے یا نہ گندے، وما بينهما۔ اے آسمان ءُ زمین ءِ درمیان ءَ دگہ ہرچی کہ ہستاں، چی کہ تو بگندے یا مگندے، درا ہمائی۔ حتیٰ کہ وما تحت الثرى، و ہما چیز کہ زمین ءِ آخری نمبگ ءِ تہا ہم ہست۔ تہ ہمودا کہ تو در روپان بو، برو، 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 تاکہ زمین ءِ آخری کنڈ، زمین ءِ چیر ءِ آخری جاگہ، تہ ہمودا کہ بروئے برسے، له، اللہ۔ وإن تجهر بالقول، او بنی آدم، پہ گپ ءُ خبر ءَ چہ تو جاک ءُ سلوات بکنے، کوکار بکنے، دپا پل گوشے، یا کہ وش وش ہبر بکنے۔ فإنه يعلم السر وأخفى۔ اللہ ذات زانت ہما ہبراں کہ تو اش پہ ہلوتک کنے، پہ خاموشی ءُ بے تواری اش کنے، وأخفى، و ہما کہ انگہ انگہ کمتریں توار ءُ آواز، یعنی انچیں کہ تئی دل گوں تئی دماغ ءَ ہور ہما ہبراں کن۔ یا چہ تو، یا حیوانے، یا دلوتے، یا دگہ ہر کسے۔ اللہ لا الہ الا ہو۔ اللہ ءِ جند ءِ ذات انت کہ دگہ معبودے بید آئی ذات ءَ نیست۔ لہ الاسماء الحسنی۔ ہمے ذات انت کہ آرا بازیں نامے ہست کہ ہر یک نامے شرتریں نام۔ یعنی تمام نام کہ اللہ رب العزت ءَ وتی وجود ءِ بابت ءَ، وتی ذات ءِ بابت ءَ شات فرمائینتگ ءَ، گچین کرتگ ءَ اللہ رب العزت ءِ بابت ءَ، اے تمام نام بہترین، بے درور ءُ بے جوڑیں نام ءَ، و اے نام اللہ ءِ کمال ءُ طاقتانی بنیاد ءِ سرا۔ اللہ رب العزت ءِ وتی جند ءِ ذاتی نام۔ آدگہ تمام نام، الرحمن، الرحیم، الکریم، العظیم، الجلال، الجبار، المنتقم، المدبر، السمیع، البصیر، تقریباً اندازہ 99۔ اے تمام نام اللہ کمال و صفت۔ ہر یک کمالے کہ اللہ رس، ہما کمال بنیاد سر نام۔ و اللہ نام و کمال ممکن ہے چہ اشاں ہم گیشتر ببنت۔ ذات اللہ یک، و اللہ یکیں ذات نام اللہ ذات، و تو یا اللہ بگوش، یا رحمان بگوش، یا رحیم بگوش، یا کریم بگوش، تو یکیں ذات توار پر جنگا۔ ہما ذات کہ رحمان انت ہم و رحیم انت۔ کدیں رحمان انت، کدیں رحیم انت، آئی بحث بوتگا تو دیم ترا ہم انشاءاللہ۔ ترا زانگ لوٹی او بنی آدم کہ چہ اللہ تی ہچ چیز چیر نہ انت، چہ جاک و صلواتی یا آہستہ خبرے یا انگ آہستہ ترین، ہر چی کہ تو کرے، اللہ علم و اللہ سماعتا و اللہ اختیارا خبر کہ چہ اللہ چیر نہ انت۔ تو بزان کہ تو چی کنگائے تک وت یک گچلیا مکن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.